کن چاڑھی ٻیٹھے نے۔ اوئے ٻولو، اوئے میں تاں کوئی سݨاوݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچا ٻولو جو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، ماشاءاللہ، ذکر سݨݨ دا مزہ ہے جو بندہ نال ٻولے ہی ٻیٹھا۔ سبحان اللہ، واہ۔ سبحان اللہ دے معنی اللہ پاک ہے۔ یا تہاکوں آہدے شرم آندا ہووے تاں چلو کوئی ڳالھ نہیں، میں آپ آہداں سبحان اللہ۔ سبحان اللہ۔ جے اللہ واقعی پاک ہے تاں ول سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ سݨدے ٻیٹھو؟ سبحان اللہ۔ میں پہلا جملہ پیا پڑھدا، یوسف علیہ السلام دعا منگی ہے تے نبی دی دعا فوراً قبول تھیندی ہے۔ جیڑھے یوسف علیہ السلام 120 سال دے تھین تاں آکھے نے، مولا ہݨ تاں میکوں جیڑھا تاں بس ایں دنیا کنوں اٹھا گھن، اپݨی بارگاہ سݙ چا۔ انت ولیی فی الدنیا والآخرۃ، توں دنیا دا ہی مالک ہیں تے آخرت دا مالک ہیں۔ توفنی مسلما والحقنی بالصالحین، میکوں وفات ہی مسلمانیں والی ݙے، ملا ہی نیکیں دے نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا دعا منگی نے یا دعا قبول تھی ڳئی۔ سبحان اللہ۔ ایک لمبی تشریح ہے، توجہ کرایا، آپ دے جسم کوں رکھیا ڳئے، جیڑھے پاسوں رکھن ہوں پاسوں رونقاں لڳ ونڄن۔ دریا وہندا پیا، ول دریا آلے ایݙے پاسے آلے ول چوری چا آون۔ آپ دے جسم کوں ول ایں پاسے دفن کرن، ول اوں پاسے رونقاں لڳ ونڄن۔ ولا سوچون جو دریا دے ادھ اچ رکھوں، ایݙوں ہی رنگ تے ایݙے ہی رنگ۔ سبحان اللہ، اچا الا چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیسا سوہݨا عقیدہ انہیں لوگیں دا۔ سبحان اللہ۔ کئی صدیاں دے بعد ول آپ دے جسم کوں چا تے بیت المقدس دفن کیتا ڳئے، حضرت یعقوب علیہ السلام دے پہلو دے اندر۔ معلوم تھیندے جو نبی پاک تے عام بندے چ وݙا فرق ہے۔ بے شک۔ اچھا، عام بندہ مرے، ترے چار ݙینہہ دے بعد حالت جیڑھی تاں او غیر تھی ویندی ہے، جسم پھٹ ویندے۔ سلیمان علیہ السلام سال کھڑے رہ ڳئے، وصال دے بعد لکڑ دے اتے۔ ہتھ اچ ݙانگ ہی پاتی کھڑے رہ ڳئے، سال پورا کھڑے رہ ڳئے۔ تھیا ہی کجھ نہیں۔ سیوی لکڑ کوں لڳی ہے، توجہ کرائے، آپ دے جسم کوں نہیں لڳی۔ اسیں کیوں کھڑے رہ ڳئے وے؟ فرمایا مسجد بݨواوݨی ہے، تے مسجد بݨواوݨی ہے جنیں کنوں۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ تے انہیں کوں اگر پتہ لڳ ونڄے ہا جو میں فوت تھی ڳیاں، جن کم کائنا کرن ہا۔ میں لکڑ دے آسرے تے سال پورا کھڑا رہ ڳیاں۔ انہیں مسجد بݨائی ہے کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ دے کپڑے ہی مٹی کائنی تھئے۔ سیوی لکڑ کوں لڳی، آپ دی کھری کوں نہیں لڳی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا۔ سبحان اللہ۔ اہل تشیع حضرات اعتراض کرن، نبی دے وصال دے بعد صحابہ ترے ݙیہاڑے ڄاݨ تے نبی کوں رکھی کھڑے رہ ڳئے۔ توجہ کرے، خیال انہیں کیتا۔ میں کہ سلیمان علیہ السلام ڄاݨ تے سال کھڑا رہ ڳئے۔ معلوم تھیندے دین دے کم کرݨے ہوون تاں دیر جائز ہے۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھا ہے۔ ساݙے رضوی صاحب دا جنازہ ہی ترے ݙیہاڑے رکھی رہ ڳئے جو حضور دے عاشق رل آون۔ سبحان اللہ۔ اچا ٻولو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تہاݙے ذوق کوں چیک کرݨ دی خاطر ہک جملہ پیا پڑھدا۔ سبحان اللہ۔ میکوں پتہ لڳے جو میں حضور دے غلامیں کوں سݨیندا پیاں۔ سبحان اللہ۔ توجہ ہے جناب دی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایویں فتویٰ نہیں لا ݙیویندا جو سارے برابر ہیں۔ نبی پاک کوں اللہ تعالیٰ نے سارے کوں اچی شان عطا فرمائی ہے۔ اصحاب کہف والے 309 سال غار اچ رہ ڳئے۔ ولا جو اٹھن کپڑے کوئی مٹی کائنا ہئی۔ سبحان اللہ۔ 309 سال تھیا کجھ کائنی۔ او تاں اصحاب کہف والے ہن، بنی اسرائیل دے زمانے دے ولی۔ تے میݙا داتا، میݙا خواجہ، میݙا بابا فرید، محکم الدین سیرانی، سبحان اللہ۔ سید احمد سعید شاہ صاحب کاظمی، اچا الا چا سبحان اللہ۔ اے اللہ تعالیٰ نے سارے ہیرے تیکوں عطا فرمائے۔ میں پہلا شعر انہیں کوں سݨاواں چاہواں۔ چلو، متاں کوئی قسم چاتی ٻیٹھا ہووے، ترٹ پووے۔ لوگ کوشش کرن نا، ہر جا تے ٻولوں، ذکر اچ نہ ٻولوں۔ چلو کوئی ڳالھ نہیں، ٻولو یا نہ ٻولو، لیکن میں ایک بڑا بہترین شعر پیا پڑھدا۔ ہک بندے جا نیکیاں قیامت اچ کھٹ پوسن، فرشتے جہنم اچ گھدی ویندے ہوسن، حضور سݙیسن یا نیکیاں ولا تولو، ولا تولیسن، کھٹ پوسن، ول تولیسن، ول کھٹ پوسن۔ جتوئی دا کنڈا تاں نہ ہا، کہیں ویلے گھٹ ݙسے ہا، کہیں ویلے ودھ۔ او تاں میزان ہا۔ اللہ تعالیٰ دا کنڈا ہا، جیویں پہلے ݙسیس اونویں پچھے ݙسیس۔ سبحان اللہ۔ جݙاں ترائے دفعہ کھٹسن نیکیاں، حضور جیب وچ ہتھ مریسن، چھوٹا جیہاں کاغذ کڈھیسن تے اوندے نیکیاں آلے پاسے سٹیسن، نیکیاں ودھ ویسن۔ بندہ پچھسی، اے کیا ہا جیڑھا سٹے وے تے نیکیاں ودھ ڳئن؟ حضور فرمیسن، تیݙا درود ہا پڑھیا ہویا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ عدنان صاحب، میں تاں حیران ہاں جو اتنا عرصے دے بعد کاغذ کوں کجھ نہیں تھیا۔ حضور دی جیب وچ رہ کے ول نبی کوں یہی پتہ جو ہیں پڑھیے۔ اچا ٻولو۔ بندے تاں ماشاءاللہ ڈھیر ہوسن، حضور کوں اے پتہ جو ہیں دا درود پڑھیا ہویا ہے۔ نبی سئیں اوندی واری تے آ تے نیکیاں آلے پاسے سٹیسن۔ پتہ لڳدے نبی سئیں کوں یا کائنی لڳدا پتہ؟ میں تاں اے تک ہی کتاب ہے پڑھی، جیڑھا بندہ مدینے پاک ونڄے تاں روضے مبارک تے حاضری ݙیوݨ دی خاطر، سرکار کوں ہوندا ہی پتہ ہوندا ہے۔ سبحان اللہ۔ ہک ولی ہن، شیخ ابو المعالی انہاں دا ناں ہے۔ شیخ ابو المعالی ٻہوں وݙا ولی ہے۔ اوندا مرید عمرے تے پیا ونڄے تے فرمائے نے، جیڑھے ویلے عمرے تے ونڄے تے حضور دے روضے تے پہنچے، انہیں الفاظ نال میݙے سلام ݙیویں۔ آکھیں سوہݨا، تہاݙے در دا کتا تہاکوں سلام ݙیندا۔ مرید ادب والا ہا، اوں آکھے پیر تاں اپݨے آپ کوں ایویں آکھے، میں تاں نہ آکھاں۔ مواجہ شریف دے سامݨے ڳئے تے اوں آکھے، سوہݨا، شیخ ابو المعالی میݙا مرشد تہاکوں سلام ݙیندا ہا۔ روضے دے وچوں آواز آئی ہے، جیڑھے الفاظ نال ہوں سلام ݙتن، اوہے الفاظ آکھ۔ سبحان اللہ۔ سبحان۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ مرید ہی تاں مرید ہوسے جینکوں حضور ولدی ݙتی ہے۔ سبحان اللہ۔ او مرید تاں مرید ہوسے جینکوں خود سرکار جواب عطا فرمائے۔ فرمائے، ہنیں الفاظ نال آکھ۔ معلوم تھیندے ہوں گھر ٻہہ تے جیڑھے الفاظ آکھن، سرکار کوں ہنیں الفاظیں دا ہی پتہ ہے۔ ہک ٻیا بندہ، ایں ڳالھ کوں فضائل حج اچ مولانا زکریا دیوبندی لکھی ٻیٹھے۔ چنڳا بندہ ہے، رحمت اللہ علیہ، بزرگ ہے دیوبندی نا، توجہ کرائے۔ لکھی ٻیٹھے، او آہدے ہک بندہ عمرے تے حج تے ڳیا، رستے اچ سفر پیدل دی وجہ کنوں کر تے ڈھٹھا جو سہی، بے ہوش تھی ڳیا، پاݨی دی تریہہ اتنا لڳی۔ فوراً ہک بندہ آیا، اوں کوں پاݨی پلایا، نال اپݨی سواری تے ٻلہایا تے مدینے ونڄ پڄایا۔ سبحان اللہ۔ آکھیو جی، ایہی مدینہ تے اوہی روضہ۔ بندے پچھا، سئیں توں کون ہئیں؟ اوں آکھیا، میں رضوان جنت ہاں۔ میݙی اللہ نے ڈیوٹی لائی ہے ہر ڈھاہݨ والے کوں سنبھالݨ۔ تھی سڳی تاں میݙے سلام ݙیویں سرکار کوں۔ تے آکھیں تہاݙے در دے خادم تہاݙے غلام کوں پاݨی وی پلائے، تہاݙے در تک وی پڄائے۔ سبحان اللہ۔ سݨدے ٻیٹھو؟ سبحان اللہ اچا آکھ۔ سبحان اللہ۔ اے ناراض نہ تھیوے، جیڑھے سبحان اللہ نہیں آہدے، او کوئی ٻئی مطلب واسطے آندن۔ سبحان اللہ۔ ذکر سݨݨ والا بندہ کݙیں چپ نہ کریسے۔ نیک عمل دی واری لا گھن۔ سبحان اللہ۔ کوشش کاوش ساری لا گھن۔ نیک عمل دی واری لا گھن۔ کوشش کاوش ساری لا گھن۔ کلھے قبر اچ دل نہ لڳسی، پاک نبی نال یاری لا گھن۔ سبحان اللہ۔ کلھے قبر اچ دل نہ لڳسی، پاک نبی نال یاری لا گھن۔ سبحان اللہ۔ مصطفی صاحب، ہر بندہ آہدے میݙی سواری چنڳی ہووے، گھر چنڳا ہووے، بھئی اے ہی سوچیندو جو قبر ہی چنڳی ہووے۔ سواری چنڳی ہووے، گھر چنڳا ہووے، کھاوݨ پیوݨ چنڳا ہووے، قبر دے بارے ہی آکھیا کر، اللہ میݙی قبر ہی سوہݨی ہووے۔ سبحان اللہ اچا تھوڑا جیہا۔ سبحان اللہ۔ اچھا قبلہ حاجی صاحبان توجہ کرائے، بندے درود پڑھے، فرشتے نے لکھیا تے سرکار کنے پہنچے، اللہ تہاکوں خوش رکھے۔ جیڑھے سݨدے ٻیٹھو، میکوں ݙاڈھا پتہ ٻیٹھا لڳدے۔ سبحان اللہ۔ اوں درود پڑھے۔